اج اساں موجود ہاں چھترو نے مقام پر، اور جس جا موجود ہاں او ہے چاچے نذیر ہوراں نا باغ۔ اے پھل ہے آڑوآں نا، اس واسطے پتر گھٹ نظر آئی رہے ہوسن اور پھل زیادہ نظر آئی رہیا سی۔ اے پھل وی ہن چمی گیا کہ ظاہر ہے کہ بوٹا جیڑا تساں تکو ہے، اے بھجی گیا ہے۔ بھجیا تاں ہے کہ اس نال لوڈ زیادہ ہوئی گیا سی ہے، پھل زیادہ ہوئی گیا سی ہے، وزن اے بوٹا اس نال نہیں چلی سکیا۔ نہیں، بالکل تیار ہونی پئی ہے۔ اے اس نال چھوٹا چھوٹا پھل لگا ہوا ہے، تے اسی پھلا کی آخنے جاپانی پھل۔ اپنی زبان وچ اساں اسی آخنے آں ملوک۔ باغ وچ تقریباً کتنے اک بوٹے ہوسن؟ باغ وچ تقریباً 4، 4.5 ہزار بوٹا ہے۔ 4.5۔ ایک ہے پھل اس باغے چ یا مکس ہے سسٹم؟ نہیں، کافی سارے پھل تقریباً۔ اے ناخ ہے جسی آخنے ناشپتی۔ اے امباں نا بوٹا ہے، اے بوٹا ہے کس نا؟ لیچی نا۔ لگا ہوا ہے پھل، امرود لگے ہوئے۔ اے تساں نال چیک کرو، اے پھل وی لگے ہوئے۔ اے سیب ہے۔ اے تساں چیک کرو، اس ویلے تو چٹا دسنا گیا سو، اے کس نا بوٹا ہے؟ اے بوٹا ہے جی نسوڑے نا۔ اے لگے ہوئے نے انگور۔ اے تقریباً جیڑا نا حالے مہینہ، ڈیڑھ مہینہ چاہینا ہے۔ مین کہ ستویں یا چھیویں نے آخر پر بالکل۔ تیار ہوسی ہے۔ جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں چھترو نے مقام پر، اور جس جا موجود ہاں او ہے چاچے نذیر ہوراں نا باغ۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، پھلاں نے بوٹے لگے ہوئے، تے اے پھل تساں کی چیک کراساں کیڑے پھلاں نے بوٹے آ۔ تے بالکل تساں قریب آئی جاؤ، تے چیک کرو، اے پھل لگا ہوا ہے۔ سارا پھل اتھا تساں اگر چیک کرو تے بالکل ریڈ ریڈ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ اے پھل ہے آڑوآں نا۔ تے اسی چیک کرنا ہویا نا، تھوڑا دبائی کنو تے چیک کرو پکا ہوا یا نہیں پکا ہوا۔ تے اساں کی ایک لگا ہے کچا۔ تے کول اچھو جی۔ تے اے اگر چیک کرو، تساں کی پھل نظر آئی رہیا ہوسی ہے، مکھیالیاں اسی کھائی رہیاں، کیونکہ پھل پکا ہوا ہے۔ یا اتھا کوئی پرندہ آیا، طوطے ویسے زیادہ اچھنے، او انہاں کی کھانے۔ تے اے طوطے وی کھادا، ہن مکھیالیاں نا کم ہوئی گیا، ظاہر ہے مکھیالیاں نا سسٹم۔ اے وی اللہ نی طرفوں انہاں کی انعام آن جی۔ سسٹم کرنا ہے۔ بالکل۔ باقی ہن کوئی اساں تکنے آں پھل، کوئی کھائی تاں اساں چیک کرائی سکاں۔ اے میں چیک کیتا تاں اے اپنے آپ ہی نیچے آئی گیا۔ اسی صاف کری نا، پاؤڈر شاؤڈر نہیں لگا ہونا اس نے نال۔ اللہ جانا جی، چلو جیڑا وی ہے۔ چلو جی، چیک کرنے آں۔ اتھا تساں باغے چ اچھو ہے، تساں جیڑا مرضی پھل لانا کھائی سکنے ہو۔ چاچے نذیر ہوراں نی طرفوں فل اجازت ہے، اساں اندروں اجازت گھنی تے وی آئے ہاں۔ اتھا باغے چ تساں جتنی دیر رہنے ہو، تساں اتھا فری کھائی سکنے ہو پھل۔ تے اتھوں پھل تساں گھر نہیں کھڑی سکنے۔ باہر نہیں کھڑی سکنے۔ گھر نہیں کھڑی سکنے۔ معاوضہ دینا پیسی۔ بالکل، بالکل۔ اتھا می بانے نی ضرورت کونی ہے جی، آپ تساں تکو ہے اس نی اندرونی حالت۔ پھل اے بالکل تیار ہے۔ اے اجے فرق ہے، پر اے جے کھویا نا، 10، 12 دھیاڑے لگسن۔ تیار ہے۔ ٹھیک ہے۔ اے تکو اندروں اے پیلا، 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 بالکل۔ نہیں تے کچا ہونا سی تے چٹا ہویا۔ بالکل۔ تے اے دیسی پھل اسی اساں آخساں کیاں کہ اپنے اتھے ساڑے علاقے نا اے باغ ہے۔ بالکل۔ تے اے دیسی پھل ہے۔ اساں وزٹ چیک کیتا، چیک کیتا، آڑو جا بالکل تیار ہے۔ او بازاراں چ وی ہن او جاسی ہے، عوام اسی گھنسی ہے۔ تساں پتہ ہی ہے کہ عوام زیادہ دیسی چیزاں پسند کرنی ہے۔ بیک سائیڈ پر تساں کی نظر آئی رہی ہوسی ہے خوبانی، اسی پتر زیادہ ہے، خوبانی گھٹ لگی ہے۔ اے قریب دسو جی، دسو ہے، اے خوبانی بالکل تیار ہونی پئی ہے۔ اچھا، فل اے وی تیار کونی ہوئی ہے، بلکہ تھوڑا فرق ہے اسی۔ اے ہن ظاہر اساں کھانی ہے، ٹیسٹ پورا کرنا۔ بالکل۔ فل تیار نہیں سی، اگر فل تیار ہونی سی نا، اتھوں اس طرح پورا جان باہر آئی جائے گا۔ تے اے خوبانی نا بوٹا، اس باغے چ خوبانی نے کافی بوٹے لگے۔ ظاہر اساں پہلے وی بایا کہ اس باغ چ کافی بوٹے لگے پھلاں نے، صرف ایک آڑوآں نا باغ ہی نہیں، اسی مکس باغ ہے، سارے اسی پھلاں نے بوٹے لگے۔ اس وچ اگر اگے آئی جاؤ تے تساں کی بیک سائیڈ پر ایک اور بوٹا نظر اچھنا ہوسی ہے، بہت ہی تگڑا بوٹا ہے۔ عثمان بھائی، اگے آئی جاسو۔ جی، جی۔ ساڑے ناظرین ہوراں کی چیک کراسو کیسا بوٹا ہے۔ اے اس طرح چھوٹا چھوٹا پھل لگا ہوا ہے، تے اسی پھلا کی آخنے جاپانی پھل۔ اپنی زبانی اساں اسی آخنے آں ملوک، تے ویسے اسی جاپانی پھل آخنے۔ اے اساں کی پتہ ہے ٹماٹراں نی طرح ہونا، ایسا پکی جانا۔ سرخ، سرخ۔ ٹماٹر بنی جانا، پتہ کون ہونا ٹماٹر ہے یا جاپانی پھل ہے۔ بالکل، کھبلا جانا۔ اے اجے تیار ہونا پیا۔ بالکل۔ بالکل اجے اس طرح چھوٹے چھوٹے لگے، اس نال بڑی پرندے کافی اچھنے، اس نی کافی سیکیورٹی کرنی پینی ہے۔ ظاہر ہے انہاں کوئی سیکیورٹی وغیرہ کیتی ہوسی ہے، ملازم رکھے، اور کوئی اگر سسٹم ہے تو کرنے ہوسن۔ تے باقی اے جسے تیار ہوسی ہے، انشاءاللہ اساں کی چیک کراساں۔ بعد فی الحال تاں آڑو ہی تیار اساں کی نظر ہے، باقی ہن جلنے آں ہور ہی باغ نا وزٹ چیک کرنے آں کہ کیڑے کیڑے پھلاں نے بوٹے پھل لگا تے اور او پھل تیار ہے۔ اساں باغ چ موجود ہاں، اساں کی اتھے پاپا ہور لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ کیا ناں ہے تساں نا؟ نام ہمارا جی واصف علی ہے۔ واصف علی۔ تے باغ تساں نا؟ نہیں، باغ نہیں، میں دیکھ بھال کرنا ہے۔ باغاں نی دیکھ بھال کرنے ہو یا ملازماں نی دیکھ بھال کرنے ہو؟ ملازماں نی دیکھ بھال، یعنی ماڑے انڈر ہے یعنی باغ۔ ٹھیک۔ باغ وچ تقریباً کتنے اک بوٹے ہوسن؟ باغ وچ تقریباً 4، 4500 بوٹا ہے۔ 4.5۔ ایک ہے پھل اس باغے چ یا مکس ہے سسٹم؟ نہیں، کافی سارے پھل تقریباً ہے۔ تے اس ویلے کہڑا پھل تیار ہے؟ اس ٹائم آڑو تیار ہے، خوبانی تیار ہے۔ ٹھیک۔ پپیتا ہے۔ پپیتا۔ تقریباً ترے پھل جڑے نے اس ٹائم۔ تے آڑو اور خوبانی جائی رہی ہے کیا مارکیٹاں وچ جائی رہی؟ جی جی، سٹارٹ ہے۔ خوبانی تقریباً اور 10، 15 دن چلسی۔ تقریباً اینڈ لگے آ۔ ٹھیک۔ میں ایسا سنتا ہے کہ جسا آڑو تیار ہونا ہے، چھترو بازار تے خادم آباد بازار تے چلنا ہی سا مقامی آڑو ہے۔ جی جی، بالکل جناب، یہ مشہور آڑو ہے، اسی پتہ ہے پھر۔ جی۔ اس نا ٹیسٹ جیڑا ہے بازاراں نا عام آڑو جیڑا شہراں وچ ہونا، بہت کافی الگ ہے۔ کیونکہ دیسی چاہیے۔ جی جی، بالکل دیسی۔ ذرا دوئے جیڑے اچھنے، ولیتی چ اچھنے، ایڈے ایڈے بڑے ہونے، سیباں روٹے۔ جی جی۔ تے باقی اتھا جا اساں سب ہے کہ پپیتا، پپیتا بھی مارکیٹ ہی جانا یا؟ جی جی، مارکیٹ ہی جانا۔ پپیتے نے بوٹے نہیں نظر آئے سے۔ او فرنٹ پر تساں شاید جیسے ان ہوئے سو۔ جی۔ اتھے لگے۔ صحیح۔ فرنٹ، فرسٹ گیٹ۔ مالٹا سسٹم، مالٹے نا سسٹم ختم ہوئی گیا؟ مالٹا تساں پتہ 10ویں سٹارٹ ہونا، 11ویں جائی۔ ٹھیک ہے، باقی ہن جڑے پھل ہور اتھے ہے، او کہڑے کہڑے تے کتنا ہن ٹائم چاہینا ہور تیار ہونے واسطے؟ باقی سیب ہے، اس تو بعد لیچی ہے، امب ہوئی گیا، انگور ہے، انجیر۔ بادام ہوئی گیا، انجیر ہوئی گئی۔ یہ تقریباً جڑا نا حالے مہینہ، ڈیڑھ مہینہ چاہینا ہے۔ مین کہ ستویں یا چھیویں نے آخر پر بالکل۔ تیار ہوسی ہے۔ جی جی۔ اساں باغ نا وزٹ چیک کری رہے، اتھے اساں باغ وچ موجود ہاں، اساں ایک ہور بوٹا نظر آیا تے اساں چیک کرو، پھل لگا ہوا ہے۔ ویسے اساں تکنے لگنا ہوسی ہے کہ سیب ہے، سیب نہیں ہے، یہ ناخ ہے جسی آخنے ناشپتی۔ اسی کی تقریباً مہینہ چاہینا یا ڈیڑھ مہینہ چاہینا ہور تیار ہونے واسطے۔ تے اتھی اگر تساں ادھر اچھو ہے، پھرنے جاؤ، تے باغ وچ تساں بیک ورڈ نظر اچھنا ہوسی ہے انجیراں نا بوٹا، اس نال وی پھل لگا ہوا ہے۔ تے او اسی کی تقریباً مہینہ، ادھا مہینہ چاہینا ہور تیار ہونے واسطے۔ اے تساں چیک کرو ہے، اس نال وی پھل لگا ہے۔ اے وی انجیر کافی جڑا ہے نا صحت واسطے چنگا ہونا ہے۔ اے جسا پکنا ہے بالکل کالا سیاہ ہوئی جانا یا بینگنی طرح ہوئی جانا ہے، تے اے کھانا تے کافی چنگا ہونا ہے۔ تے باقی جلنے آں ہور باغ وچ تساں چیک کرانے آں کہڑے کہڑے پھلاں نے بوٹے آئے۔ چیک کری رہے سو آڑو، تے اتھے ہی پچھے تساں تکو ہور ایک آڑو نا بوٹا ہے، اس نال تساں پھل تکو ہے کتنا زیادہ لگا ہے۔ منصور صاحب اگر تساں اگے آئی جو کولو دسو ہے، اس نال تساں پتر گھٹ نظر آئی رہے ہوسن اور پھل زیادہ نظر آئی رہے ہوسی۔ پھل وی ہن چوی گیا کہ ظاہر ہے کہ بوٹا جڑا تساں تکو ہے، اے بھجی گیا ہے۔ بھجیا تاں ہے کہ اس نال لوڈ زیادہ ہوئی گیا سی ہے، پھل زیادہ ہوئی گیا سی ہے، وزن ہے بوٹا اس نال نہیں چلی سکیا۔ تے اتھی اس اگر اگے اچھو، تے چیک کرو ہے، اس ٹالے نال لگا ہوا ہے پھل۔ انہاں اسی نیچے دتی ہے، سیفٹی ٹیک دتی ہے تاکہ اے ٹالا بھجے نہ، کیونکہ ٹالے جب پھل لگی جانا نا زیادہ، تاں اے کمزور ہوئی جانا۔ اس نے نال ہی تساں تکو ہے، اس ہن بوٹے نی عمر تقریباً پوری ہونی جانی ہے۔ اے بوٹا انہاں اساں نال نویں وی لانے پے، چھوٹے چھوٹے انہاں نویں بوٹے وی لائے، تاکہ اگر او بوٹا ختم ہوئی جانا، اس نے نال جسا او سارا سسٹم سا ختم ہوئی جاسی، نال نویں بوٹے وی تیار ہوئی جان۔ اساں چھوٹیاں پتراں والے بوٹے تو چیک کری رہے ساں، ہن ساں وی آندا ہے بڑیاں پتراں والے بوٹے کول۔ تے اس نال اساں اگر چیک کرو ہے، اس نال پھل لگا ہے، آنے پھلاں کی ہتھ نہیں لانا چاہینا، او پچھاواں پئی جانا سی۔ تے اے امباں نا بوٹا ہے، تے اس طرح امباں نا اے ہے کہ اے چونسا امب ہے، تے اے وی کافی بڑا بڑا امب ہونا ہے، او کٹی تے کھانے والا امب ہونا ہے، چوسنے والا امب نہیں ہے۔ چوسنے والا تساں پتہ ہی ہے، پھر او ماکھیاں نی طرح ہونے، نکے نکے امب لگنے۔ تے اس نال وی ہن ظاہر ہے اسی کی وی ٹائم چاہینا ہے، کیونکہ ظاہر ہے اسی ہن پانی شانی لگسی ہے، کھاد شاد لگسی ہے، تے اسی وی تقریباً مہینہ ڈیڑھ لگی جاسی ہے تیار ہونے واسطے۔ باقی ہن وزٹ اساں جاری رکھیا ہے، نال اساں پھل شل وی کھائی رہے ہیں۔ چاچے نذیر ہوراں نی طرفوں فل اساں کی اجازت، اساں جتنا مرضی ہے پھل کھائی سکنے اس باغ نے اندر۔ باقی اس باغ چ تساں باہر نہ کھائی سکنے۔ تے اے تساں تکو ہے آڑواں نے بوٹے، اسی وی تساں تکو ہے نیچے ہی لبھے۔ باقی اے تساں کی نظر آئی رہیا سی ایک ہور بالکل امباں نی طرح نا بوٹا۔ اساں اس ویڈیو اگے وی بنائی سی، کافی تساں پسند کیتی سی۔ اے تساں چیک کرو جی، اے بوٹا ہے کس نا؟ لیچی نا۔ اجے تاں تساں یہ لیلاں لگنیاں ہوسن، تساں تکیا ہوسی توتاں نے بوٹے نال لگنیاں لیلاں، اے اس طرح بالکل اس طرح لگی رہیا۔ تے اس کی وی کافی ٹائم چاہینا ہے، تقریباً ڈیڑھ سو دو مہینے چاہینا۔ تے اے تیار ہوسی ہے۔ اس نے لیچی نا اے ہے کہ اس نے اپروں چھلکا لانا، تے اندروں نکلنی ہے چٹی سفید۔ اے لیچی ہے، تے اس طرح جوس وی تساں پینے رہنے سو، پھل وی تساں کھانے رہنے سو۔ ظاہر ہے ساڑے علاقے چ لیچی گھٹ ہی ہونی ہے، اتھا چاچے نذیر ہوراں نے باغے چ لیچی وی ہے۔ تے باقی آخر پر تساں کی چیک کرانے آں ایک بہت ہی خوبصورت پھل، او چھوٹے بڑے سارے عوام اسی پسند کرنی ہے، تے او ظاہر ہے تساں سرپرائز ہے ویڈیو نے آخر پر۔ ادھر تساں کی بوٹا نظر آئی رہیا ہوسی ہے، ایک چھوٹا سا بالکل بوٹا، اس نال تساں تکو کافی تعداد ہی پھل لگا۔ اے سیب ہے، اے تساں چیک کرو، اس ویلے تے چٹا دسنا، بعد ہی ہن پتہ نہیں کیڑا نکلسی۔ چٹا سیب ہے یا ریڈ سیب ہے؟ چٹا سیب ہے، تے چٹا سیب تساں پتہ ہے شیرہ ہونا۔ 12 مہینے چلنا ہونا، کوئی ختم نہیں ہونا۔ تے باقی سی تساں جسا باہروں نظر اچھنا، ایسا اندروں وی چٹا ہے۔ سوہا سیب تساں تکیا سی، باہروں تے بڑا سوہا دسنا، تے پر اندر تساں جاؤ تے کالا سیاہ ہونا ہے کئی دفعہ۔ تے باقی تساں چیک کرانے آں، ہور باغ وچ کیڑی کیڑی ورائٹی ہے۔ تے اتھی تساں اگر پھرنے جاؤ، اگے اچھنے جاؤ، اے وی بوٹے لگے سیباں نے، سیباں نے بوٹے جا ہن لائی گئے، پر اس طرح تک پھل شل جیڑا ہے نا لگا، آنے ساڑے علاقے سیب نہیں ہونا۔ تساں اے تکو پتہ لگی جانا کہ واقعی ساڑے علاقے سیب ہوئی تبدیلی آئی گئی۔ تبدیلی آئی گئی۔ تبدیلی آئی گئی۔ پچھے بوٹا لگا ہوا ہے، کس نا؟ امرود نا۔ امرود نا، بالکل۔ اے واحد بوٹا میں تکیا جس نال پھل وی لگے تے پھل وی لگا ہوا ہے۔ تساں پتہ ہے ایک ٹائم وچ یا پھل لگے ہونے یا پھل لگا ہونا۔ بے شک۔ تے اے تکو جی، اے لگا ہوا ہے پھل، امرود لگے ہوئے۔ اے تساں نال چیک کرو، اے پھل وی لگے ہوئے۔ مطلب ظاہر ہے اس نے نال نواں پھل وی لگے۔ پھلاں والا بوٹا۔ پرانا وی پھل اس نے نال پھلاں والا بوٹا، بالکل۔ تے کافی عوام جیڑی ہے نا امرود وغیرہ وی کھانی ہے۔ امرود تساں پتہ ہے دو طرح نے ہونے، ایک تے چٹا امرود ہونا تے ایک سوہا امرود ہونا۔ بالکل۔ تے عوام ماڑے لئی زیادہ چٹا امرود سوہا پسند کرنے۔ سوہا پسند کرنی، پر ساڑے اتھے چلی زیادہ چٹا ہی رہیا۔ بالکل۔ تے ظاہر ہے تکے اس باغ وچ کیڑے کیڑے پھل نے بوٹے ہے سن اور کیڑے کیڑے نہیں ہے۔ اکثریت اتھے پھلاں نے بوٹے ہے۔ تے مالٹا تساں نہیں چیک کریا کیونکہ مالٹے نا اس ویلے کچھ وی نہیں لگا۔ ایک ہور بوٹا پھلاں نا، اس پھلے تساں تکی تے اس نے پتر یا اس چیزا کی پچھانی گئے سو، اے کس طرح بوٹا ہے۔ اے بوٹا ہے جی نسوڑے نا، تے اے وی ہن پکنا پیا، ہور ماڑے ہلے 10 سوں 15 دیہاڑیاں وچ اے تیار ہوسی ہے، لوکاں نیاں وچ کٹویاں وچ جیڑیاں انہاں نے مرتبان ہے، انہاں وچ اس نا پیا ہوسی ہے چار۔ ظاہر ہے پھر او روٹی نال کھاسن عوام، ظاہر ہے نسوڑے نا جا چار ہونا ہے، عوام کافی پسند کرنی ہے۔ جی ماڑے دوستو، تساں تکی سکنے ہو انگوراں نیاں بیلاں ادھر وی لگیاں وا، ادھر وی لگیاں، نیچے انہاں نے سٹینڈ لگے۔ ظاہر ہے نیچے پھل نہیں ہونا، اے اونچائی پر ہونا ہے، نیچے انہاں نے انگور لگنے۔ تے تساں اگر چیک کرو تے تساں کی اے پھل نظر آئی وی رہیا ہوسی ہے۔ اے لگے ہوئے نے انگور۔ تے اے نیچے وی تساں چیک کرو تے گچھے لگے ہوئے انگوراں نے۔ اس ویلے اجے کچے، پکے نہیں ہے۔ اے ہن اس ویلے پتہ وی نہیں لگنا کہ انگور کیڑا ہے۔ ظاہر ہے اس باغے وچ ہر قسم نا انگور لایا گیا، جسے پکسی ہے اس ویلے پتہ لگسی ہے کہ انگور کیڑا ہے، کالا ہے، چٹا ہے، دوسیری ہے، بھائی کیڑا کیڑا، دوسیری تاں نہیں ہونا، بھائی کیڑا ہونا ہے۔ اے تساں اس ویلے ہی پتہ لگسی کہ کیڑا انگور ہے۔ باقی تساں اج نی فوٹیج پسند کیتی ہوسی ہے یقیناً۔ تے باقی تے تساں کی جا چیک کرانا سی، اساں لیچی نا پھل چیک کرانا سی، او اس ویلے تیار نہیں سی، تیار ہونے کی تقریباً مہینہ ڈیڑھ چاہینا ہے۔ تے باقی اکثریت جیڑے پھل سن او تیار نہیں سن، صرف آڑو نا پھل اور خوبانی نا اور پپیتے نا پھل تیار سی۔ پپیتا تو اساں صحیح نہ چیک کرائی سکے کیونکہ او اس ویلے ہن ختم ہی ہوئی گیا، بوٹے نال نہیں لگا۔ تو باقی انشاءاللہ تساں نی خدمت وچ اے پھل سا تیار ہوسن سارے، تساں نی خدمت وچ نئی ویڈیو گھن تا حاضر ہوساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔